زلزال اشعل بتر يوم 16. والله ما ادري يعني ايش قد عمر ذيله يوم 16، يعني تقريبا ما شاء الله طيور طايره الساعة 5:00، حاليا الساعة 2:07. هذا منزال الأشعل. دير بالك تنزل منزال ما يعجب، اكسر راسك والله. ايه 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 بطل. هذا ما شاء الله هذا الاشعل. صلوات على محمد وآل محمد. هذا بعد ما فاز عندنا هذا المسكي ابن الجدات، حاليا وقت منزالهن. ما شاء الله ما شاء الله ما شاء الله. هذا المسكي، هذا الاول البارحة اشتغل. ما شاء الله، اللهم صل على محمد وآل محمد. هذا بعد ما مشتغل، هذا العنبري. بقى عندنا ابن المزفتات، بقى بس عندنا ابن المزفتات. خلي بس اسد الباب حتى لا يشرب المي، لان انا خاللهن الكترولايت. بسم الله. هذا مضرق الطير، هذا مضرق الاشعل. ما شاء الله من 6:00 طاير ما شاء الله، من 6:00 ما شاء الله. يا بش حار البرقي، هذا حار المضرق. بقى عندنا المسكي ابن المزفتات. راح اصور لكم منزال مالته. ايه ايه اشرب الكترولايت، اشرب الكترولايت. شوفوا طير دنيا حارة ينزل يشرب الكترولايت، دوبال ماكو، انسى موضوع الدوبال. هذا المسكي ابن الجدات ما شاء الله بعد صاير بيه. اللهم صل على محمد وآل محمد. شباب هاي صفحتي الاحتياط، تابعونا عليها فضلا وليس امرا. هذا ما شاء الله، هذا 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 ابن المزفتات. نسأل الله التوفيق للجميع، أسأل الله أن يوفقكم. إن شاء الله نحاول نصور لكم المنزال. الحمد لله عندنا هذا بعد ما فاز، هذا ابن المكلش. عندنا العنبري ذاك ما فاز. هذا هاي المسكيه من جنح الاخضر كانت طايره، حطت تقريبا 10:00، 10:30. وهذا هسه حط اخوها جديد مشتغل ما شاء الله. نسأل الله التوفيق للجميع. هذا بعد منزاله حاليا فارغ. ايه هذا وقت منزاله. هذا شاكه ذيله ما شاء الله. هذا الحيوان ما شاء الله. حاليا الساعة 2:12. تاريخ اليوم 4/5، اليوم الاثنين 4 مايو. والله هذا المسكي شادين ظهرنا بيه، هذا الحبري شادين ظهرنا بيه ان شاء الله. يلا تعال. راح اوقف التصوير لحد المنزال حتى المقطع لا يصير طويل ولا يضوجكم. هذا الحيوان والله كتلتني الشمس، والله الله وكلكم. هاي الطيور ما ادري شلون متحملة. هذا الاشعل هذا الاشعل ما شاء الله لا دقه لا شكفه. يوم 16 انبتر 16/4. المسكيه هاي 21/4. المسكي هذا 25/4. العنبري 30/4. وهذا 24/4. وعندنا ابن المزفتات الفوق بتر 18/4. ان شاء الله انا راح اروح للدوام. هذا المسكي اروح للدوام ان شاء الله. ويوميه صقر يكشن، يومية ساعة بال5 الفجر يكشن، يومية يكشن بال5 الفجر. وان شاء الله البيزود هو يفك نفسه. حسبوهن 2 4 5، وهذا الفوق طاير 6، 6 بتر، 6 ينكشن سوا. البيزود هو يفك نفسه، اللي يقول اني طير اصيل هو يفك نفسه ويطلع من الخمسة الكوكل وياه، وهو يطلع يحرر روح بعد، يروح بفاله. هذا ما منا نزل، انا راح اظل اتعب والله بالحر. طير لحد الان صارت 2:30. تعال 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 تعال. تعال راح يخلص التصوير ده. تعال تعال يلا، حاول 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 حاول. لازم اوقف التصوير لانه ما ظل شيء. 8 دقائق و44، اريد ابقيه للمنزال. لازم بقين للمنزال. لازم نسوي له مقطع جديد لان بقن 9 دقائق، دقيقة بقت هاي 9 دقائق و9 ثواني، ما يلحق. لازم مقطع جديد المنزال مال المسكي ابن المزفتات. شباب تابعونا على هذا المقطع، راح انزل مقطع المنزال مال المسكي واحد. وتحياتي للجميع.